شاکر آہدے بے وزنے ہیں، تیݙی مرضی ہے۔ واہ واہ۔ بھاویں پا وچ پا، بھاویں سیر وچ پا۔ واہ واہ۔ پا چن دی چٹی چانݨی وچ، بھاویں رات دے سخت ہنیر وچ پا۔ واہ سئیں واہ۔ پا دشمن دی کہیں فوتکی وچ یا جھمر دے کہیں پھیر وچ پا۔ واہ سئیں۔ راہ رلدے شاکر کنگݨ ہیں، بھاویں ہتھ وچ پا یا پیر وچ پا۔ واہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے ہیں سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ملݨہاس ولاگ تے، جلدی نال ملݨہاس ولاگ کوں مارو چا لائک، شیئر، سبسکرائب، ول کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ ہے ہک خوشی دی ڳالھ، ڄلدے پئے ہیں سب توں پہلے اپݨے استاد محترم استاد شفیع صاحب واپس ولن، ماشاءاللہ عمرے دی ادائیگی کر تے۔ تے ڄلدے ہیں پہلے فرسٹ آف آل دا ملدے ہیں انہاں کوں، کیونکہ اے ہک ثواب دا کم ہے، کیونکہ او اللہ دے گھر ڳن اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دے گھر ڳن، تے اتھاں کن زیارتاں کرن۔ تے آپاں وی ڄلدے، ساݙا حق بݨدے کہ جو آپاں ونڄ تاں نہیں سڳدے اتھاں، اللہ تعالیٰ ساکوں وی سݙیسی، جیویں انہاں کوں سݙے ساکوں وی سݙیسی، آپاں وی ڄلسوں انشاءاللہ۔ دل دے وچ اے خواہش تاں ہے کہ انشاءاللہ ضرور ہک ݙیہاڑے ڄلسوں۔ باقی او آئن، آپاں ڄلدے انہاں کوں ملݨا چاہیدا ہے، انہاں دی ایویں سمجھو، انہاں کوں جیلے ملسوں، او جیڑھی خواہش ہے، او ساݙی وی پوری تھی ویسی انشاءاللہ۔ ڄلدے انہاں کوں ملدے ہیں فرسٹ آف آل۔ تے ول ݙوجھی ڳالھ اے ہے کہ اڄ آپاں ونڄݨا دا ہئی ہک جگہ تے، لیکن استاد شفیع کوں ملݨ کوں پہلے آپاں ڄلدے ہیں شہر۔ شہر چھوٹا جیہاں کم ہے، شہر ڄلدے او کم کرݨے، ول ڄلسوں استاد شفیع کول ملسوں انشاءاللہ۔ تے ساݙے کول نال ہمسائے وی آئے ٻیٹھن، او وی میں تہاکوں ݙکھینا کہ ساݙے نال ہمسائے ہن، ساݙے نال چلو اے رونقاں وی چلو ودھ ڳیاں۔ ہک جیلے ہمسائے نہ آون ساکوں ایویں اچھا نہیں لڳدا، لیکن جیلے ہمسائے آون ول رونقاں ودھ ویندن۔ میں تہاکوں ہمسائے ݙکھاواں اپݨے۔ اے سئیں اپݨے کول آ ڳن نال جھونپڑیاں والے، اپݨے یار دوستاں نال ملݨ والے، کیونکہ ہر سال اے اپݨے کول اتھاں کن آندن۔ ماشاءاللہ رونقاں اے کہ جیڑھے آپاں کپاہ دی فصل تیار کیتی تے ماشاءاللہ ہݨ واڑ تھئین چنڳے چنڳے۔ اور میں ڄل تہاکوں ݙکھینا، اے سئیں واڑ آپاں جیڑھے تھوڑے ݙینہہ پہلے آپاں کاشت کیتے ہن، تے اڄ اے واڑ ماشاءاللہ سئیں تھئین، ݙیکھو چیک کرو، کیا ہی بات ہے سئیں۔ اے سئیں ݙیکھو ہݨ زمین کوں بس ایویں تھوڑے جیہے اتے نکلݨ ول ایویں سمجھو تھوڑے ݙینہاں بعد ول سرسبز کھیت ہوسن۔ حالی فی الحال تے ایویں سمجھو مٹی نظر آندی پئی ہے، لیکن کجھ ݙینہاں بعد سرسبز کھیت ہوسن۔ تے ماشاءاللہ واڑ جیویں وہایا سے اونویں نکل آئن۔ باقی تہاݙے علاقیاں دے وچ وی کیا واڑ اتنے اتنے تھئین یا حالی کینی تھئے، کمنٹ دے وچ تساں وی ݙسائے۔ لیکن ساݙے کول ݙیکھو کیا ہی بات ہے سئیں۔ ہݨ ایویں جلدی نال دکان تے تھوڑی جیہی کوئی لکھݨا شکھݨا ہے، کوئی چیزاں جیڑھیاں چاوݨے، سامان سمون چاوݨے، او لکھ گھنوں ول ڄلدے ہیں شہر۔ شہر چوں چکر لا کے آسوں ول ڄلسوں سدھا استاد شفیع صاحب کوں ملسوں انشاءاللہ۔ تے تساں وی نال نال راہوݨے۔ تے جنہاں حالی تک وی ملݨہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جیڑھے دوست نویں ہن جلدی نال سبسکرائب مارو چا۔ ایندے بعد جناب اساں دکان کر ݙینے آں بند، سدھا وینے آں شہر۔ ارشد بھائی موٹر سائیکل کڈھیندا پئے، موٹر سائیکل تے ٻہہ تے آپاں سدھا ویسوں شہر اڄ۔ شہر پہنچ ڳئے ول اساں، ساݙے ذہن اچ آندے کہ یار چلو پٹرول پوا گھنوں۔ پٹرول پواوݨ واسطے اساں ویندے ہیں نور ہلال پمپ دے اتے، کیونکہ تہاکوں پتہ ہے معیاری پٹرول تھوڑا جیہاں ہے ہی صحیح دا، اگر ول اے نور ہلال پمپ دا پٹرول ہوندے، باقی تاں سب ایویں خواہ مخواہ ہن۔ ہک تاں انہاں دے پیمانے صحیح کینی ہوندے، نالے پٹرول صحیح کینی ہوندا، نہ ایوریج ݙیندے۔ ول بس تھوڑا جیہاں ہے کوئی ایہو پمپ، اتھوں اساں پٹرول پوا گھدے سے۔ ارشد بھائی آ ڳئے پٹرول پوا کے۔ ایندے بعد اساں ڄلسوں کوئی شہر اپݨا۔ ول ارشد بھائی کوئی کھاوݨ دا پروگرام بݨوینے ہیں، چلو سموسے والے کول وینے تے ساݙے نال تھی ویندے اتھاں کن پرینک۔ اساں جوں ہی اندر انٹر تھئے ہیں تے ارشد بھائی آکھے بھئی میں سموسے کھانا۔ اڳوں ڳئے پچھے سی دکان والے آکھے بھئی حالی سموسے کینی، بڑی دیر ہے۔ تے ارشد نال تھی ویندے پرینک، ݙیکھو حالی انہاں دا تیل وی ایویں تپدا کھڑے۔ تے لیکن ول اساں گھمدے گھماندے آ ویندے آں بازار دے وچ، اتھوں تھوڑا جیہاں اپݨا سامان گھدے سے، کوئی سگریٹ گھدی سے دکان واسطے۔ بازار دے وچ گھمدے گھماندے آئے اسیں، ساݙے رونقاں بازار دیاں ݙیکھو، کوئی بندہ حالی تک کینی آیا۔ تے کوئی رش کینی، کیونکہ تہاکوں پتہ جٹاں دے جب تک داݨے کینا وکسن، او تئیں بازاراں دے وچ ایویں رش کینا ہوسی۔ تے ایویں دکاندار بس سر پکڑ کے ٻیٹھن تھے۔ باقی اساں اتھاں گھمدے پئے ہاسے، ول ݙیکھو اتھاں تھوڑا جیہاں اے لڳیا کھڑا ہے، جھولے سسٹم لڳے کھڑے ہن، تے ٻالاں کوں ݙیکھو کیویں کھیݙدے پئے ہن سئیں۔ تے ول اوندے بعد اساں پہنچ آنے ہاں سئیں سعد بھائی دکان دے، اتھوں سامان تھوڑا جیہاں چاتے سے دکان واسطے، کوئی بسکٹ، کوئی سرف، کوئی ایویں چا تے ول اساں ویسوں واپس۔ سامان سمون چا کے آپاں اتھوں ویسوں، کیونکہ ارشد بھائی ڳیا کھڑے اڳاں چوک دے اتے، ول اوکوں ملسوں۔ اے سامݨے ارشد بھائی آ ڳئے، ایں اپݨا کم کر گھدے، میں اپݨا کم سارا کر تے ول اساں، کیونکہ ساکوں پرینک تھی ڳئے، سموسے تاں مل نہیں سڳے، ول ایں واسطے اساں آکھے چلو بھئی سموسے نہیں ملے تاں ٹھیک ہے، ہتھوں چلو فائدہ تھی ڳئے، او گرم چیز ہے۔ ول اساں آ وینے تربوز والے کول، تربوز کیونکہ ٹھنڈا ہے، ول موسم وی ہے اڄ کل ہیندا، تے ول اساں ایندے کول گھن گھنے ٹھڈا برف تے لڳا ہویا تربوز، جیڑھا اساں کہ چلو رستے اچ کھاندے ویسوں۔ ول ݙیکھو سئیں مزے مزے دے موسم دے مطابق ݙیکھو تربوز کیویں رش لڳیا پیا۔ ارشد بھائی، اوں آکھے سئیں میکوں چلو سموسے نہیں کھوائے تے اے وی کھوا ݙے۔ چلو میں کوئی مسئلہ نہیں، ول میں ایہو کھوا ݙینا۔ میں کہیا ہتھوں سستا کم تھی ڳئے، چلو پیسے بچ ڳئن، ایں زیادہ خرچہ تھیا اتھ کن، نال نقصان وی ہے، کیونکہ او صحت واسطے تہاکوں پتہ نقصان ہوندے، ول ایں واسطے اساں تربوز گھن گھدے جیندا فائدہ ہی فائدہ ہے۔ ول اساں روانہ تھی ویندے ہیں واپس گھر آ کوں۔ کہیں دوست بھرا کھاوݨے ہوون جی بسم اللہ، ول اساں تاں کھاندے پئے ہیں کیونکہ مزیدار ہے، ریہا نہیں ویندا، ٹھنڈا ہے۔ ول اڳاں اگر ایکوں نہ کھاؤں۔ بیک دوستو، آ چکے ہیں شہر چوں واپس۔ تے ارشد بھرا وی ہݨ تھکیا پئے، ایکوں میں لا ݙتے کولر پکھا، میں کہ بھئی اتھاں گھن توں سم۔ تے ایندے بعد ہݨ اساں بس سامان سمون ریڈی کر کے لا کے ایندے بعد ڄلدے ہیں اپݨے شفیع صاحب کوں ڄلدے ملدے ہیں ول۔ ول جیویں گل وال چوں واپس ولے ارشد بھائی کوں میں کہ ہݨ سدھا ڄل استاد شفیع صاحب کول ڄلدے، استاد شفیع صاحب کوں ملوں یار، او نہ ہووے دیر تھی ونڄے، عوام دا انہاں کول اونویں رش ہوندے، ول اساں پڄ ویندے اوندے دیرے دے اتے استاد شفیع صاحب کول، استاد شفیع صاحب کوں ڄلدے ملدے پئے ہیں اڄ۔ ماشاءاللہ سئیں شفیع صاحب کول پہنچ ویندے ہیں، شفیع صاحب کوں ملدے ہیں، گپ شپ لیندے ہیں، جھٹ ٻہندے ہیں تے عوام دا جمع غفیر وی ٻہوں ہے، کیونکہ تہاکوں پتہ ہے ول سوہݨے دی جادو تھی تے آئن تے ول عوام دا آوݨے آخر۔ تے عوام گپ شپ لئی ٻیٹھی ہے، اساں وی ملے ہیں۔ تے مل کے شفیع صاحب کوں یقین کرو اتنا دل کوں سکون ملے نا، تہاکوں کیا ݙساں۔ بہرحال چنڳے پاسوں جیڑھا تھی کے آوے اوکوں ملݨا تاں ول ایویں سمجھو ہک تاں ثواب ہے۔ ول اساں کافی دیر اتھاں ٻیٹھے ہیں شفیع صاحب کول، تے اوندے بعد ول اساں روانہ تھی آنے ہیں واپس اپݨی دکان دے اتے، کیونکہ عوام دا کافی آمد و رفت ہے، ایں واسطے اساں اتنی دیر زیادہ نہیں ٻہہ سڳے۔ الحمدللہ جی، شفیع صاحب کوں ملدے آ چکے ہیں واپس اپݨی دکان دے اتے۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔